اوهان ڏسي رهيا آهيو پاڪستان جو سڀ کان وڌيڪ ڏٺو ويندڙ نيوز چينل سچائي نيوز. ناظرين مدئجي مان اوهان سان بريڪنگ نيوز شيئر ڪندا هلون ته جماعت اسلامي يوٿ يو سي جندوديرو پاران مدئجي ويجهو ڳوٺ جندوديرو ۾ عيد ملن پارٽي جي تقريب ٿي. تقريب ۾ جماعت اسلامي سان لاڳاپيل ورڪرن توڙي ڳوٺ ۽ پسگردائي مان وڏي انگ ۾ ماڻهن شرڪت ڪئي. تقريب ۾ تقريب کي جي آء يوٿ جي اڳواڻن حافظ نعيم الله، توفيق ڀٽو، مزمل ڀٽو ۽ ٻين خطاب ڪيو. اڳواڻن عيد ملن پارٽي جي تقريب کي خطاب ڪندي چيو ته جي آء يوٿ پنهنجي پنهنجن علائقن جي ماڻهن جي ڀلائي ۽ غريبن جي مدد لاء نوجوانن جي ذهني ۽ جسماني صلاحيتن کي نکارڻ لاء ميدان عمل ۾ سرگرم آهي. الاهي بخش ڀٽو، سچائي نيوز، مدئجي. جي آء يوٿ زنده باد جي آء يوٿ پائنده باد. يي جنون ڪهه رها ڪهه رهي هي لگن نام تيرا رهي سب سي اونچا وطن ولولي هي بلند هي ارادي جوان لي چلي ساٿ هم اپني يي ڪاروان هاٿ ۾ هاٿ دو نوجوانو اٺو ملڪ و ملت ڪي اي پاسبانو اٺو هر جوان ڪي صدا دل فدا جا فدا. خير ناظرين مزيد خبرين اور اپڊيٽس ڪي ليي ديکتي رهيي سچائي نيوز آپ هماري خبرين ڪسي ڀي وقت يوٽيوب ٽوئٽر اور فيس بڪ پيج پر سچائي نيوز اسپيل هي SACHAI space NEWS لکهني ڪي بعد سرچ ڪر ڪي ديک سڪتي هين.